يار گاڏي بس ڳري وئي مانجي، ڇا ڪيان؟ چوٿون ڏينهن رهيا پيا آهيون هتي، ماڻهو ڪو نظري ئي نٿو، ڪيئن ڪيون؟ هي به ماڻهو اچن ٿا، ڏسون جڳن جي ڀلا ٿا. ادا استاد، او با او با، السلام عليڪم. وعليڪم السلام. ڀائو ڇا حال آ؟ دعا الحمدلله. يار هڪڙو منٽ، مان مجبور، سائين ٻڌو، مان مجبور لڳو پيو آ، 4 مهينا ٿيا آهن منهنجي گاڏي اتي بيٺي آ. 4 مهينا؟ سائين اڄ چوٿون ڏينهن آ مان هتي رهيو پيو آ، گاڏي ڳري ويندي بيٺي بيٺي. اها سائين ڇا چئي؟ هلون يار، دير ٿي ٿو. سائين تان ڏسو، تان چهري ۾ به احساس مند لڳو ٿا. اڄ مون سان ٿي آ، سڀاڻي تان سان به ٿي سگهي ٿي. مانجي رڳو ٿوري مدد ڪرايو بس، اها گاڏي ڌڪي مون کي مستري تائين پڄايو، اها توهان جي بس مهرباني. مستري ڪيترو ويجهو آهي؟ ٿورو ها ڀرسان آهي سائين، بس مجبور آهيان مان. هلو ٿا، اهو بس توهان مان احسان، وڏي مهرباني سائين. ها سائين اچو سائين. سائين ڏسو، ماڻهن مان احساس ختم ٿي ويو آهي، سچ پڇو ته استاد. بلڪل بلڪل، پر اسان اهڙا ماڻهو نه آهيون. توهان هونء چهري ۾ به لڳو ٿا. ڏسو اصل انسانيت اها آهي. بلڪل. تون منهنجي ڪم اچ، مان تنهنجي ڪم. ابا ها، اهو انسانيت جو ڪم. بس هيء گاڏي جيڪو مان کي توهان ڌڪي پڄرائي ڏيو، اهو توهان جو احسان مان زندگي ڀر نه لاهيندم. بس ٿوري تڪڙ به آهي، صرف توهان کي اتي اسان ڇڏي گاڏي پڄائي اسان هي هلنداسين. ها اهو ئي بس، اهو ئي اهو بس توهان جو احسان اسان تي ٿيندو. دير به ٿئي ٿي نه، تون ڪجهه سوچ به سهي نه. يار انسانيت شيء مٿان ڪا ڀلائي هجي. ها نه ڏسو، اچو اچو سائين. هاڻي توهان جيڪو آهي هن پريون ڦري چور پويون توهان ٻئي هي ها هن جي پويون نه، هي پويون توهان جيڪو آهي ڦري ڌڪو ڏيو. هن جي پويون ڪا بيٺي ته ڪونهي؟ ابا اها ئي گاڏي آهي منهنجي، جيڪي مڏي آهي اها ئي آهي. هي گاڏي؟ ها اها آهي. مون ڇا سمجهيو، مان چيو ڪو موٽر سائيڪل آ يا معنيٰ ڪار آ، مهراڻ ننڍي گاڏي آ. ڇا چي ننڍڙي گاڏڙي آ؟ ها گاڏڙي آ، هي گاڏڙي آ. هي گاڏڙي آ. گاڏڙي آ بابا. ۽ ٿورو ڌڪو دا، هيڏي ڳالهه ٻڌ استاد. ادا اسان کي معاف ڪر، غلطي ٿي وئي. ٻڌو، چوٿون ڏينهن يار چريو آ، دماغ خراب ٿي، هن کي ڪير ڌڪو ڏيندو؟ يار انسانيت واقعي انسانيت هي پاڻ وٽ رک، انسانيت پاڻ وٽ رک. اچ يار اچ. ٿورو استاد وٺ، تون ته وٺ، تون ڀلو ماڻهو لڳو، ٿورو ڌڪو ڌڪو ڇڏ بس، اچ هلون. يار ٿورو ڌڪو استاد يار، اسان کي ڪم آ، تڪڙ آ. او 4 ماڻهو اڳي به مانگو ڀڄي ڊليوري ڪيس آ هوڏي، اسان کي اسپتال وڃڻو. اچ يار. يار ڇڏ به صحيح نه، هن کي ڌڪو وڃي ٻئي کي چئو. وڏا وڏا ادا مان ته نه اهڙا ٺوٺا هڻندو مان، هاڻي تنگ ڪئي نه، هن کي ڌڪو ڏيڻو پوندو. اچ يار. اچو مان به توهان وڏا، هڪڙو منٽ، ٻيو ڪم آ دا، ٻيو ڪم آ هيڏي. ڇا آهي؟ ٻيو سائين، ٻيو ڪم آ. ٽئي گڏجي هن کي ڏيون ٿا ڌڪو، بس مستري وٽ پڄائي ڏيو، توهان جي مهرباني. ٻيو ڪم آ، مان چيو ٻي گاڏي به آهي تنهنجي. اڌو ٿي ائين نه يار، مار کائيندي، مان چوانء ٿو ڇڏي کائين. يار ٻڌ وڏا، ها ٿورو ڌڪو استاد، تون صحيح لڳي. يا تون هڻيس يا مان هڻان. ٻئي ڪٽيون استاد جي مون جان. مان چوان ٿورو ڌڪو ڏيان ٿورو. ٺوسا هڻندو مان، ٿورو ڌڪو، ٿورو ڌڪو، گهڻو ڌڪو اچي ويندو. توهان ته چڙي ويو، مان خبر اٿو ادا، ڳالهه ٻڌو، توهان سڌي ڳالهه آ. اڄ سڄو ڏينهن مان ڪنهن ماڻهو کي چيڙايو نه آهي، منهنجو ڏينهن نه پيو گذري، مان توهان کي چيڙايو. هي تنهنجو نه آهي؟ منهنجو نه آهي، ڪنهن جو آهي؟ مان وري ڏسان ماڻهو چيڙائي. اسان به اڄ سڄو ڏينهن ڪنهن سان وڙهيا نه هياسين، اسان به سوچيندا اچون پيا، رستي سان صلاح ڪئيسين. نه بابا، مان ڀوڳ ڪيو.